برای برادری که حتی کار چهاررباچی میکنن استرایک میکنن گفتنی هستم که شما که وقت بسیارتون بررسی آمدید شما که این کارا رو نمیدونستید همون کار کردن یا اون کار مخصوص خانه پوشی و کار کردن نمیدونستید طوری است شما آمدید در روسیه همون کار رو همون حتی ساختمان رو در همون روسیه با بچه‌ها کار کرده یاد گرفتید یعنی میشد است که شما دیگه وظیفه ها رو یاد گیرید برای چی شما پرایوت شدن نمیخواهید برای چی شما با موبیل و تکنولوژی کار کرده کار یاد گرفتن نمیتونید همه چیز یاد گرفته میتونید چون اون کلاتچیکی که در روسیه کلاتکا میزنن یا چخل میگن خیلی دیوارا رو میلو شکاتورکا میکنن اون تولد نشد از شکاتورچیک اون تولد نشد از کلاتچیک یا حتی یک کارهایی رو میکنن که جوانای تاجیک انسان ها در حیرت میماند که چه ماهر هستند چه این کارها رو خوب از دست میبرند یعنی میشود است که شما همین طور زبان انگلیسی را آموزید میشود است که همین طور شما برید در کورس‌های 3 ماهه یک تکنولوژی کامپیوتر یک چیز آموزید یک انجینری هلا дорогие наши подписчики и наши фанаты. Вы можете прокатиться на таких наших тачках по Дубаю. Только для этого вам надо подписаться, ставить лайки, комментарии, поделиться у себя на инстаграме. И мы каждый месяц будем разыгрывать поездку по Дубаю нашим подписчикам и фанатам. Поэтому не забывайте. سلامی گرم جوشان به تمام شما عزیزان اونهایی که ما رو پیگیری میکردن و اونهایی که نو به مهمانی ما در آمدید و نو ما رو میبینید به تمام شما سلامی خود را میرسانم از دبی و چه خیلی که شما فهمیدین امروز نواری ما چند وقت قبل بسیار وعده داده بودیم که حتما هر وقت ویدیوها میشد که به سوالهای شما که در پایین ویدیوهای ما نوارهای ما شما نوشته میکنید با اونها حتما هر وقت نوار میکنیم و با اونها جواب خود را میتیم چون سوالهای شما به جواب نماند و امروز هم باز وقتش رسید پیش از آن که سوال جواب سر کنیم دوستان عزیز و گرامی میخواستم دو چیز را قید کنم یکمین اون پدرکاهی که گیو اوی یا هدیه های رایگانی که به پادپیسچکای ما به پیگیران ما وعده داده بودیم 4 تا هدیه ها کسایی که بخبر باشند در کانال ما در ویدیوهای آخرانی و هم در سبشست اینجا گذاشته شده است فقط خواهش از اون 4 انسان هایی که ما براشون در پایین یوتیوب نوشته کردیم که شما برد کردید به شما مثلا یا Xiaomi Watch 5 یا که ایرپودز نوشنکایی безпроводной برای تلفن های اندروید ما که شما را از یوتیوب اختیار کردیم گفتیم که شما برد کردید حتما در اونجا نوشته کردیم که حتما آدرس خود در اینستاگرام و شماره خود تلفنی خود در پایان همون یوتیوب نوشته کنید چون افسوس که دیر فهمیدن اونایی که برد کردن بسیارشون خواستن در اینستاگرام نویسن چون دوستان عزیز در اینستاگرام وقتی شما می نویسید ما نمیفهمیم که حتما این همون آدم نوشته ایستاده است یا دیگر چون بسیاری ها با اصطلاح روسی پریتندوات کردن به این پدرگاه ها به این هدیه ها اگر ما شما رو از اینستاگرام اختیار کرده می بودیم ما میشناختیم که این حتما همون انسان ها هست برای همینم 3 تا اونها با ما شماره خود نوشتن و اینستاگرام خود نوشته کردن در یوتیوب یکی از اونها مونده هستن فکر میکنم نامشون حالا یک دقیقه نامشون خوانم مغفرت امین جانوه هر انسان ها به اینستاگرام می نویسن از هر خیلی نام ها ما نمیدونیم که حتما هم این شما هستید یا دیگر چون ما شما را از همتون را از یوتیوب اختیار کردیم و کسی به نام شما هم حتی اینستاگرام شد نوشت ما نمیدونیم که حتما این شما هستید یا دیگر هست برای همین از این اپ مادر خواهش میکنیم که در همون یوتیوب در جایی که به شما در پایین ویدیو نوشته شده است که شما برد کردید این هدیه رو در همون جا آدرس خود اینستاگرام یا شماره تلفنی خودتان رو در اونجا نوشته کنید چون با شما ما تماس گیریم و از اونهایی که برد کردن یک خواهش دیگه که ما برای فرستاندن چون همه شما بعضیتون در خطای بودید بعضیتون در قرقیزستان بعضی در روسیه بعضی در تاجیکستان ما نمیتونیم که با ما دشوار است که به هر دولت ها این راهی کنیم
ما تصمیم گرفتیم که این را به تاجیکستان راهی میکنیم و از اونجا وقتی که رسید آدم شد ما فرستادیم با شما تماس میگیریم و به شما میرسونن. برای همین کمتر صبر و طاقت کنید، شتاب نکنید، حتما این هدیه شما میرسونن. و با دوستان پیگیران ما و مهمانان گفتنی هستیم که این خیلی هدیه ها گیف اوی برای پادپیسچیکای اکتیو ما، کسایی که بسیار کامنتر میگذارن، پدیلیت میکنن، لایک میمونن، با اونها هم در اینستاگرام ما و هم در یوتیوب هر ماه هم میگذارد. هر خیلی پدرگاه ها میشد، شاید در آینده پدرگاه نقدی هم مونیم، چون فرستاندن این خیلی پدرگاه ها کمتر دشواری میکشیم. و حتما در اینستاگرام نوی ما در رویال دریمز، در اونجا هم در این پایین ویدیو میگذارم، در اونجا هم گیف اوی هر ماه گذاشته میشد. حتی با پادپیسچیکا، با اونهایی که اکتیو نمیشن در اینستاگرام ما، اونها میتوانند در سپورت کار، یکی از سپورت کارهای ما لاکچری کارز، در دبی یک روز در این خیلی ماشین رو های گویند در دبی گردن. برای همین هم حتما گذارید در اینستاگرام ما پادپیسات کنید، اکتیو باشید، منشن کنید، دوستان خود رو کازات کنید در کامنتاری های این اینستاگرام ما و ما رو پیگیرید. دویمی چیز دوستان عزیز، باز هم میخواستم در این ویدیو درباره دو نمود کاریابی در دبی، چون موضوع ما سوال جوابی کار و ویزا ها هست، در این موضوع با دو نمود کاریابی را برای شما فهمونم، لیکن این در آخری ویدیو تا آخر تماشا کنید ناز و در آخر ویدیو خود خواهد به شما من میفهمونم با چی طور چه راه ها نمودهای کاریابی هست در دبی. بیاید میگذاریم به سوال و جواب ها. سوال شما میخوانیم. یکمین سوال از سهراب اودینایف. برادر سلام علیکم، اگر اوپد نداشته باشی چی نمیشه میکور کافته همه را میفهمونه بره. این من در همون ویدیویی که درباره کار وظیفه کابی چه خیلی در آنلاین وظیفه میکنم در همون ویدیو خیلی خوب فهمونده هستم که اوپد داشتن یا نداشتن شما به هر کار، به هر اون جایی کار دهنده که برای شما کار پیشنهاد میکند از اون وابستگی دارد. چون اگر اون از شما طلب نکند که مثلا اوپد کاری داشته باشی، در اینجا میشد که اوپد کاری هم نداشته باشه. این فقط تعلق دارد به کار دهنده. دوستان عزیز میگذاریم بعد دویم سوال. تشکر زیاد برادر، اگر امکانیت باشد همون سایت کارا را میپرداختیم. اگر در سیو تجربی کاری یک کم دروغ نویسین حجت تصدیق کننده میپرسند. این دو سوال. سوم سوال، اکا جان اویلی که زورش چندای؟ یکم سوال، اگر امکانات باشد همون سایت کارا رو میپرداختید. همین خیلی کامنتر رو یک تا دو تا اختیار کردم، خیلی زیادن، یک به فکرم که 30-40 تا کامنتر در پایین ویدیو می نویسن که همون سایت ها رو پرداخت. دوستان عزیز، اگر شما اینقدر عیار باشید و همون ویدیوی 40 دقیقه را تا آخرش نخ تماشا کرده در اونجا فهمیده نتونید که من در گیچو گذاشته هستم این سایت ها رو سلکاش حتما گذاشته هستم. و همین شما اگر وقت نداشته باشید، پس خیلی آدمی که شما وقت صرف میکند برای شما این پروداکت تیار میکند، یا ممکن میکنه با اون با جلوه میکنه یا با کسی جلوه میکنه که کنی برای من کاریو تو چرا این خیلی کار نیافته‌ای، یک طلب میکنه که شما کسی شاید قصدار باشد. خود شما عیار هستید، شما وقت نداره که در اومده همون ویدیو 40 دقیقه رو ببینید، دریافت کنید. این خیلی نشده است دوستان عزیز. با احترامانه میگم که در همون ویدیو من گفته هستم که سیلکه های همه این سایت ها در گروپ ایف کانتکت ما گذاشته شده از جزای مخصوص در 2 جا و گروپ ایف کانتکت ما در پایان تمام ویدیوها گذاشته شده است. مرحمت در اونجا گذارید و این سیلکه های این سایت ها رو در اونجا ببینید. احترامانه خواهش میکنم. دویم سوال مهم گوش کنید. میگه که سید اکمل میگه که اگر در سی وی این رزومه، در رزومه تجربه کاری را یک کم دروغ نویسیم حجت تصدیق کننده میپرسند. وقتی که رزومه می‌نویسید دوستان، من در اینجا جوابش نوشته بودم، شاید بیشتر ندیده باشن. حتما دروغ باید با لوف یعنی پریویلیچینی نوشته شود.
یعنی کمتر لوف لوف زده نویسید. شما اسکرومنیچت گفت با اصطلاح روسی که نکنید اسکرومنیچت در سی وی نویسیدن. یک چیزی که دارید باید با واهمت کرده نوشته باید شود که با هم خوشروتر و سی وی شما هم جالبتر نماید. لیکن دروغی که تماما شما در یک سفری که تماما کار نکردید اون سفر به خبر هستید، اون دروغا رو ننویسید که بعد پس از اون که در کار سر کردید یا در وقت ملاقات با جای کار دهنده این دروغ های شما فحش میشد. لیکن حتما لوف با لوف نوشته کنید. حجت تصدیق کننده نمیپرسند. نه، از کارهای شما اونایی که در سی وی نوشته شده است، در کجا کار کردی، چند سال کار کردی، در اکثریت وقت ها گویم 95% وقت ها از شما حجت تصدیق کننده نمیپرسند. اکو جان اویلی که زورش چنده؟ اكون این گفته روسو که растяжимое понятие ойлики зури ки космонавт, летчики самолет, инженер, ё программисти компьютер, ё банкир, ё менеджери компанияи калон, ё ки шумо ягон фурӯшандаи мағоза гуфтестед, ё оное ки дар молҳо кор мекунанд, торговый центрҳо ё дар ресторанҳо. барои ҳамин ойлики фаҳмиши ойлики зур нест. ин аз потолок то пол ҳаст. ин фарқияти калон дорад. ҳар инсон дар ҳар направлении корҳо меҳнат. давомаш далер гафуров менависад: раҳмат барои дастгирии халқи тоҷик. барои шумо раҳмат, чун инсонҳо ин хеле ҳатман бисёр ҳастанд менависанд. ақаллан барои он ки инсон вақташа сарф карда видео мекунад, як чизе мефаҳмонад, боз ҳам инсонҳои ношукре ёфт мешаванд ки афсус ки хеле инсонҳо дар миллат ҳастанд, афсус ки медарон бо мегӯянд ки чи ту каркар мекунӣ, валавала мекунӣ, кани мо раватаман нарисист. хайр, шумо агар аввал худ бигӯед ки ёрдами шумо ба ки расидааст, шумо барои касе чӣ ёрдам кардистед. мо ку аз дасти мо чизе ки мебиёд фаҳмонда истодем ва худо хоҳад мефаҳмонем, боз ҳам роҳҳои нишон медиҳем ва фикр мекунам аз касе чиз талаб карда накунед. касе ба касе қарздор нест ва ҳар як кас барои хубӣ барои инсонҳо ҳар чизе ки метавонад он аз пеши худ мекунад. мистер ҳасан шудин беҳтарин навор ва маълумотот. бародар худованд ба ту подшоҳи молтон. инҷа савол нест. миллиардер менависад: акаҷон салом, ман заргар мешавад. яъне ҳатто баъзе инсонҳо саволи худа ба пуррагӣ як бо мантиқ навишта карда наметавонанд. инам сад афсус. барои ҳаминам хоҳиш мекунам, инҷо ҳатман комментария диктантгирӣ нест ё экзамени мактабӣ нест, лекин инсон бояд каме чӣ мегӯянд бо грамматика як фикри худа баён карда тонад. инҷа душвор аст фаҳмидан. мақсадшон шояд ин бошад ки ман заргар ҳастам ва барои заргарҳо дар Дубай кор ёфта мешавад ё на. ҳатман мешавад. дар Дубай касое ки намедонанд, яке аз бозорҳои калонтарин дар дунё, дар ҷое ки зиёда аз 10,000 тонна тилло ҳар сол фурӯхта мешавад. дар онҷо мағозаҳо шояд ҳазорҳо мағоза бошанд, дар онҷо ҳаст ва дар мисли ин хеле ҷоҳо шумо дар мавқеъҳои сайти дар интернет замони нав шудааст. аср 21 ҳама онҳое ки кор предлагат мекунанд, кор пешниҳод мекунанд, дар аксарият 95% дар ин аср дар интернет гузошта мекунанд. дар онҷо дароед кофтуков кунед, заргара бо англисӣ кофтуков кунед, намедонед як 2-3 моҳ ягон ҷо равед, забони англисӣ хонед. ҳатман агар бошаду кор ёфта метавонед. саломат бошед баробар. раҳмат барои консултатсия. раҳмат барои консултатсия. инҷа фирӯз одинаев раҳмат барои консултатсия гуфтаанд. шукри худо ки ин хеле инсонҳо бисёр ҳастанд дар миллат ва мефаҳманд ки масалан ман вақте ки дар видео кардем касеро буд дар онҷо ҳар хел суханои бадам буд, онро намехонем. абдураҳмон менависад: салом алейкум бародар, чӣ хел равем аз Русия ёрдам бидиҳед. абдураҳмон бародар, ман дар ин видео касеро нагуфтам ки биед.
من برعکس گفتم که بهترش است که از یکی از راه‌های بهترین نه آمده دیستانسیونی کار اول برای خود یابید. وقتی که شما معلوم شد که کار با شما گرفتن، اینترویو گذاشته، با شما ویزا فرستادن، بعد بیاید بهتر است. لیکن با دو راه دیگه هم هست که خودتون بیاید در اینجا کار یابید. در آخر ویدیو در اون برش میفهمونم. لیکن این ریسک است، چون شما مبلغ صرف میکنید اینجا میبینید کار میابید یا نمیابید، پس از شما اگر اون کسی دیگه شکایتگر میشید که اون گفت که کار هست اومدم شد نشد. برای همین از همه راه بهترین در اصل 21 حتی در دبی نیست، حتی در روسیه هم در جایی که شما نباشید، فقط اون چیزایی که برادران عزیز و گرامی من میفهمونم این نه تنها به دبی تعلق دارد. شما میتوانید در دیگه دولت های اروپا باشد، مالزی باشد، سنگاپور باشد، امریکا باشد، اروپا باشد، اگر شما یکم پروفسیونال باشید، استودنت ها حتما همه فکر نکنن که این آدمایی که تاجیکایی که مثلا در روسیه هستن همه بیچه هستن. استودنت های خیلی زیاد هستن که در بسیار جاها در روسیه و در خارج ها تحصیل کرده هستند، صاحب دیپلم های عالی و تخصص های خوب هستند. اونها میتوانند برای خود در تمام دنیا کار پیدا کنند، مثل این خیلی با طریق اینترنت. برای همین حتما دوستان عزیز از این استفاده برید. حسن می نویسد که سلام علیکم، کار هستمی من از تاجیکستان الکتریک من. برادران دوست گرامی، من راهاش نشان میدم. من برای کسی کار نمیکنم. الکتریک هم در همون سایت موقعی که ما سلکایی که گذاشتیم در همونجا دارید. حتما در همین موقع ها برای الکتریک هم کار هست، چون در دبی در جهان یکی از پیش قدم ها مثل برای استورگای های خانه های نو خیلی پشت میشه. در اونجا مثل این خیلی جاها الکتریک های مثلا نمیدونم اونها را چه خیلی نامگویی میکنن، پروفسیونال های کلان یکم درجه، بعد непосредственно اونهایی که با کار هم میکنن اونها را در این بنایه ها حتما طلباتش زیاد است. با این خیلی کارگرها حتما در اینجا درآید بینید خودتان. باز یک بار دیگه این سلکه های این سایت های موقع های برای کارکوبی را در پایانی میگم که در پایان ویدیوی ما کانتکت گروپ ما هست. وقتی که در اون کانتکت گروپ گذاشتید در اون گروپ ما کانتکتی همین سلکه ها و موقع ها گذاشته شده است. شاید خودی سلکه ها را در پایان ویدیو باز هم گذارم، چون بسیارا نمیفهمند که چه خیلی اینا کوبن. سلام علیکم، چه خیلی رویم راهش رو گویید. نبیید اول نامده شما کار کوبید یابید بعد بیید، ریسکات نکنید. بختیار ای برادر جان چه خیلی رفتنش بگو. خیلی سخنان خودم مزه میکنید. السلام علیکم برادر، چه خیلی باید به دبی رویم به کار. من چه خیلی آمدنم در چند ویدیو ها درباره ویزا، درباره کار دو تا درباره کار ویدیو داریم که سلکاوش در اینجا میگذاریم. نمود کاریابی و سی وی سازی، رزومه سازی همیشه فهمانده هستم. السلام علیکم برادر، چه خیلی باید به دبی رویم به کار. هم سوال های بی منطق. سلام برادر، اگر زبانش ندانم مسلم تیوی میگه سلام برادر حسنیدین، اگر زبانش ندانی هم کار یافته کار کرده میشود یا نه. با این هم من در اون ویدیوی قبلی درباره کار صحبت کرده، در اون فهماندگی هستم که این وابسته است از جای کار دهنده. اگر گوید که شما باید زبان انگلیسی دارید، شما برای این کاری ما زبانی عربی یادانید باشد، باید که شما دانید. و من در اون ویدیو گذشته فهمانده بودم که بعضی جایهایی هست که فقط طلب میکنن که مثلا مثل هتل ها یا در دیگه جاها یگان زبان روسی دان باشید یا زبان فارسی دان باشید. اگر این طوری با کارا باشد در همون موقع ببینید که طلبات کاردهنده برای کارکوب چی هست. در اونجا اگر نوشته باشد که مثلا زبان روسی بسنده است، همون بسنده میشن. اینجا نوشتم که спасибо автору за материал، برای شما رحمت که شما این مهنت ما رو قدر میکنید. اگر بشنیدی من سفارشی کار هست، اگر باشد یاردم تید از برای خدا. برای آنهایی که باز هم مثل اینترنت سوال ها زیاد است، برای آنهایی که کارهای چهار نرباچی در دبی میکنن مثل استرایک این خیلی چیزها، برای آنها گفتنی هستم که در دبی برای مثل این کارها را فکر نکنید.
چون این کارهای خیلی مشقت است و برای این کارها از بنگلادش و از ایندیا آنها خیلی ارزان میبرن کار میکنن و کارهای استرایک و کارهای چهارنرباچی رو در دبی خود رو حس نمیکنن مثل روسیه، چون در روسیه بسیار بچه ها خودشون سوابود حس میکنن، اونجا مثل یکون بنده کار نمیکنن، برای خود اختیار میکنن و کار میکنن. اینترنت آنلاین. سلام علیکم اکا، با دبی کار هست بریم؟ نفهمیدم سوال. نپرسید. امیر می نویسد سلام علیکم برادر، سیستم رکلام در کار چه خیلیه؟ این سوال من خوب است که در یکی از کارهای بهترین در ویدیو گذاشته کسی اگر دیده نباشد فهمیده بودم که یکی از کارهای بهترین مثل ایرپورت و در نفتیانی کمپانی کو یا در موبایل نت ها باشد، یکی آنها باشد، یکی از آنها در کمپانی که با رکلام سر و کار دارند، در اونجا مثل آیتیشنیکو، دیزاینرهای کامپیوتری یا یکون مارکتینگ منیجر، عموما همون انسان هایی که تخصصشون خوب است در روند رکلام و این چیزها، در همون کارها برای خود بازم میگم در همون سایت هایی که من گذاشته هستم سیلکاک برای کارها در کمپانی های رکلام خیلی زیاد هستند، در همون درایت ببینید برای خود و با همونو در علاقه باشید و سی وی رزومه خود با آنها فرستونید، شاید به شما کار مناسب باشد. سلام، درباره ویزا معلومات دهید. درباره ویزا یک ما ویدیوی خاص داریم، این علی میپرسد، سلکش در اینجا میگذارم، در اینجا درآیید و تماشا کنید اون ویدیو را. السلام علیکم، عبدالله می نویسد السلام علیکم، من فاکولته شرق شناسی اختصاصی عربی انگلیسی ختم کردم، 25 ساله، میخواستم در اوای کار کنم، اگر یاردم میدادید. پیشکی رحمت از اسفره. با برادرها گفته نیستم که مثل این خیلی سوال ها بسیار بود برای در اون جایی که می نویسن که من عربی رو میدونم یا من انگلیسی میدونم، من فارسی رو میدونم، با اینها گفته یا من چینایی رو میدونم، گفته حتی نوشتن. من با اینها گفته نیستم که اگر تخصص شما بود شدی چیزی شما میدونستگی، یعنی یکون تخصصتون همین فقط زبان دانیم باشد، این خیلی سوال تید میشد. شما پریوچک شدن میخواهید؟ اگر پریوچک شدن میخواسته باشید در یکون کمپانیای بیرو پریوودوف یا در یکون جایی مخصوصی برای پریوود در همونجا کار کنید. لیکن اگر مقصدتون در دیگه جا کار کنی باشد، در دیگه تخصص، اول انسان باید درباره تخصص خودش گپ بزند که در چه تخصص چی چیزها رو اون میداند و چی کار کرده میتواند، در کدام مؤسسه ها و در کدام جاها پرکتیک دارد و کار کرده است. این زبان دانستن این چیزی مهم نه، این چیزی دوم درجه، چون شما هم پریوات چک شده کار کردن نمیخواهید یا شاید نتوانید هم، چون درجه برای پریوات چک شده کار کردن درجه عالی در کار، درجه عالی زبان دانی. برای همینم خودی تنها زبان دانی یگان وظیفه رو برای شما معین نمیکند، چون اگر شما یگان تخصصی خوب نداشته باشید. بچه ها کی غریب نوشته است که اکا التماس چیکار بیاویم برویم، از روسیه بیزار شدیم، پتنت 6000 شدگی، انگلیسی کم کم میدونم. این سوال مهم برادران عزیز و گرامی، برای شما چیزی رو فهمیده هستم که شما با بیزار شدن از یک جا برفتن به دیگه جا شما زندگی خود را خوب کرده نمیتونید، چون حتی در روسیه هم خیلی وزمرنستا خیلی بسیار هستند. خیلی تاجیکا و قرقیزا و ازبکا ده ها هزار تاجیک مولتی میلیونر هستند، اونهایی که از یگان حتی دهه ها قشلاق ها آمدن بدون یگان دیپلم عالی آمدن، 5 سال 7 سال صبر کردن، در یک نپرالین کار کردن، کم کم بیزنس خود کشادن، مغازین کشادن، رستوران کشادن، یگان اپتوی بازار سکلاد کشادن. عموما خیلی تاجیکا را میدونیم که مولتی میلیونر هستند، حتی دلاری میلیاردر، دلاری نه روبلوی میلیاردر تاجیکا هم در روسیه هستند. هم بچه‌های یاش جوانایش قندشون زنن اومدن صبر کردن کار کردن. برای همینم یک چیز برای شما فهمیدنی هستم که
ба Дубай омадан, ба Амрико рафтан, ба Европа рафтан, ба Сингапур ба ҷое рафтан, фақат ки халос шавам аз ҳамин Россия, ҳамто равам дар онҷо барои ман як чизе мебиёрам, пула метиҳам дар дастам, ман хо мерам, ин таври бародаро намешавад. барои иваз кардани зиндагии худ, барои иваз кардани ҳоли худ, ҳатто дар Русия ҳам мешавад. Барои ин шумо аввал аз курсие ки нишастед, одат кардед барои нишастану фақат ҳамин кор кардан, хезед. Чун барои бародарое ки ҳатто кори чорнарабочӣ мекунанд, стройка мекунанд, гуфтанӣ ҳастам ки шумо ки вақти бисёртон ба Россия омадед, шумо ки ин корҳоро намедонистед, ҳамун кор кардан, ягон кори махсуси хонапӯшӣ, ягон кор кардан намедонистед. туғри аст. Шумо омадед дар Русия ҳамун корро, ҳамун ҳатто сохтмонро дар ҳамун Русия бо бачаҳо кор карда ёд гирифтед. Яъне мешудааст ки шумо дига вазифаҳоро ёд гиред. Барои чӣ шумо продавец шудан намехоҳед? Барои чӣ шумо ба мобилнию технология кор карда кор ёд гирифтан наметавонед? Ҳама чизе ёд гирифта метавонед. Чун он кладчике ки дар Русия кладка мезанад, ё чӣ хел мегӯянд, хел деворро мелобанд, шкатулка мекунанд. Он таваллуд нашудааст шкатурчик, он таваллуд нашудааст кладчик, ё ҳатто як корҳоро мекунанд ки ҷавонони тоҷик инсонҳо дар ҳайрат мемонанд ки чӣ хел моҳир ҳастанд, чӣ хел ин корҳоро хуб аз дашт мебаранд. Яъне мешудааст ки шумо ҳамин тавр забони англисиро омӯзед, мешудааст ки ҳамин тавр шумо беред дар курсҳои 3 моҳа як технология компютер як чиз омӯзед, як инженерӣ омӯзед. Барои ҳаминам Русия ҳам возможностҳои калон дорад бародаро. Фақат танҳо шумо бояд як хезед, як омӯзед, камтар направление худ дига кунед ва ба пеш равед. салом алейкум ака, кори курьерӣ чӣ хеле дар унҷа, яъне водителӣ хуб аст. Водителӣ такси намешавад ҳатман, онам кори мисли чорнарабочӣ аст, чун аз Бангладеш Покистон инҷо хеле бисёр арзон мебиён кор мекунанд. Лекин ҳамчун курьерӣ, ҳамчун водителӣ ягон дар VIP компанияҳо бошад, хуб аст. Онам дар мавқеҳо дида метавонад.